السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي كفى والصلاة والسلام على من اصطفى وآله وصحبه أهل الصدق والوفاء اللهم كن لنا معينا ومسعفا. ഏറ്റവും ആദരണീയരായ മജ്ലിസുൽ ഹസ്നിയിലെ മുഹിബ്ബീങ്ങളെ, ഇന്ന് നമുക്ക് ഏതാനും തസ്ബീഹും തഹ്ലീലും ഇസ്തിഗ്ഫാറും സ്വലാത്തും ചെയ്ത് ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹുവിനോട് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. جددوا إيمانكم ونذروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 سبحان الله وبحمده عدد خلقه سبحان الله بحمده رضا نفسه سبحان الله بحمده زنة عرشه سبحان الله بحمده مداد كلماته سبحان الله بحمده عدد خلقه سبحان الله بحمده رضا نفسه سبحان الله بحمده زنة عرشه سبحان الله بحمده مداد كلماته سبحان الله بحمده عدد خلقه سبحان الله بحمده رضا نفسه سبحان الله بحمده زنة عرشه سبحان الله بحمده مداد كلماته سبحان الله بحمده عدد خلقه سبحان الله بحمده رضا نفسه سبحان الله بحمده زنة عرشه سبحان الله بحمده مداد كلماته سبحان الله بحمده عدد خلقه سبحان الله بحمده رضا نفسه سبحان الله بحمده زنة عرشه سبحان الله بحمده مداد كلماته سبحان الله بحمده عدد خلقه سبحان الله بحمده رضا نفسه سبحان الله بحمده زنة عرشه سبحان الله بحمده مداد كلماته استغفر الله العظيم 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 استغفر الله
العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا لطيف يا كافي يا حكيم يا شافي يا كريم يا باقي يا رحيم عبد الله يا حي يا قيوم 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 يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا ودود يا الله يا ودود يا الله يا ودود يا الله يا ودود يا الله يا حكيم يا الله يا حكيم يا الله يا حكيم يا الله يا كريم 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 يا الله يا جليل يا الله يا جليل يا الله يا جليل يا الله يا جليل يا الله
جليل يا الله يا هادي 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 يا الله. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام الله. يا سيدا يا الله خالقا يا رازقا يا فتاحا يا عليما يا قادما يا غفورا يا غفارا يا غافرا يا الله. ഞങ്ങൾ ചെറിയ സ്വലാത്തുകളും ദിക്റുകളും തഹ്ലീലും തസ്ബീഹും ഇസ്തിഗ്ഫാറും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. നിന്റെ തോളത്തിലുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ ഭാര്യമാര് മക്കൾ ഉസ്താദുമാര് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ മൗഫിറത്ത് നൽകണേ അല്ലാ. മർഹമത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാ. മാരകമായ രോഗത്തിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ കടങ്ങളൊക്കെ വീട്ടണേ അല്ലാ. ദാരിദ്ര്യം കൊണ്ട് പരീക്ഷിക്കുന്ന റബ്ബേ മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. ഉള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ ഒരു അപകടത്തിലും പെടുത്തല്ല അല്ലാ. വിഷമത്തിലും പെടുത്തല്ല അല്ലാ. ദാരുണമായ അന്ത്യം ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാ. എല്ലാ വിഭാഗത്തിലും ദൈവത്തോടെ ഞങ്ങളെ സലാമത്താക്കണേ അല്ലാ. ഇസ്സത്തിലാക്കണേ അല്ലാ. റാഹത്തിലാക്കണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ ഹൗദുൽ കൗസർ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ കിതാബ് വലം കയ്യിൽ കൈയിപ്പിക്കണേ അല്ലാ. നിന്റെ പരിശുദ്ധമായ ഞങ്ങൾക്ക് കാണിക്കണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളോടുകൂടെ ജന്നത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള് ഭാര്യമാര് മക്കള് ഉസ്താദുമാര് ഞങ്ങളുമായി കടപ്പാടുള്ള മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ارحمهم كما ربونا صغارا. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.